ابو منگر وس نہیں۔ اے گھاݨی، گھاݨی ہے تے ایویں ولوڑ ݙیندی ہے کھڑی پاݨی کوں۔ ہاں، مگرمچھ ہے۔ ایکوں کیندا پتہ ہے؟ میݙے کولوں پچھا کرو۔ سمندر، سمندر ہے یار۔ نہر نہیں ہے، دریا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی۔ تساں ݙیہدے پئے میݙے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے دوستیں واسطے ایہا دعا ہے، سڄݨیں واسطے۔ تے میں کھڑی ہاں نہر دے نال، جیڑھے پاݨی کوں ݙیہدی ہاں، سر کوں چکر آندا ایݙو میکوں۔ فل ویندی پئی ہے نہر، فل۔ اڄ کجھ ڈھہ نہیں ڳئی، اڄ کجھ ڈھٹی پئی ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨے ہیں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرݨے ہیں مزیدار ویڈیو۔ صبح صبح the time ہے، چھوہر کوں ہٹا، چھوہر ݙیکھاں، او نہر دے نال ڳیا کھڑے، اݙ ݙے۔ چل ہٹ ایݙے۔ تے صبح صبح the time ہے، ٹائم تھیندا پئے 7:30 دا، تے ماشاءاللہ دھوپ وی نکلی کھڑی ہے، ہلکا ہلکا تھوڑا تھوڑا جھڑ وی ہے۔ تے اساں ہی ٻاہروں نکل آئے ہیں نہر دے اتے ٹہلݨ واسطے، تھوڑا اساں کہ لتاں سدھیاں کر گھنوں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو اڄ۔ تے اے جیڑھے ݙیہدے پئے وے پچھوں تل کھڑے نے، تے ایں علاقے اچ اڳے تل نہ چھٹیندے، لیکن ہݨ ایں پھیرے چھٹیے نے تل، چھٹیے نے، لیکن ٻہوں ہی اوکھے تھئے کھڑن چھٹ کے۔ کیوں اوکھے تھئے کھڑن؟ اے ہے سیم دا علاقہ، انہیں آکھے سیم متاں نہ نکلے، لیٹ تھیوے، لیکن سیم نکل آئی ہے۔ ہݨ انہیں کوں خطرہ ہے پیا تل نہ مر ونڄن، لیکن کئی کئی داݨا ہے جیڑھے مردا ویندا ہے، ایویں نا؟ ہݨ تل مردا ویندے، انہیں شودیاں دی محنت ہی ٻہوں ساری زیادہ تھئی پئی ہے، لیکن تل ایویں آ کے پکݨ آلے ہن۔ تے سیم ہی بالکل نکل آئی ہے، تے انہیں شودیاں دی یعنی کہ ٻہوں ساری ایہا تھی ڳئی ہے، محنت ضائع تھی ڳئی ہے۔ تے الحمدللہ تے اساں تیاریاں وی کریندے ودے ہیں گھر دیاں، کیونکہ ٻالیں دے ہݨ سکول ہی کھلݨ آلے ہن تے ٻالیں دی ٹیوشن دا ہی مسئلہ تھیندے، ڈھیر ساریاں ٻالیں دیاں چھٹیاں تھی ڳئن۔ تے اتھاں بالکل جہل بݨیا کھڑن، ساری ݙینہوار ڳلو لہا کے، سلوار ہوندی ہے پا کے رلدن ساری ݙینہوار نہریں تے، ایݙے اوݙے بھڄدن رکدن، پڑھائی تے دھیان کائنی۔ تے ماشاءاللہ ساݙی تیاری وی ہے، جیڑھے ویلے تیاری تھیسی وت تہاکوں ݙکھیسوں، ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ سکول کھلݨ آلے ہن۔ جیڑھا کھل ویسن، ٻال ہی لڳے ویسن۔ خالی کھیݙدے ویسن، آپ خوشی ہے۔ سارے ٻالاں کٹھے اݙو چھوٹی نہر تے۔ تے جیڑھے نا ایندے سوتر ہن پئے، سارے تل چھٹی پئن، او شودے ٻہوں ہی پریشان ہن پئے۔ سیم نکل آئی ہے۔ سیم نکل آئی ہے، تقریباً گھٹ توں گھٹ 2-3 کلے ہوسن جیڑھے رلے پئن۔ تیلی بالکل زبردست تھی پئی آئی تے سیم ہی زور کیتی آندی ہے تے آہستہ آہستہ مردا ونڄے، اللہ پاک درے ݙیونے۔ فیضو ودا پٹیندے ٻوہاری، اے تیلیاں آلی ٻوہاری ہے، شہر وکدی ہے۔ 80 روپے دی تے 100 دی وکدی ہے تقریباً۔ اساں ڳولیندے ودے سے ہک ٻوہاری سریں آلی، اے ݙیہدے پئے وے۔ سچے سر اتھاں ہن پہلے، ہݨ پتہ نہیں کݙے ڳئن۔ بس کوئی سر ہی کوئی نہیں چھڑیندا۔ سر ہی اوکھے لبھدن اڄ کل دے۔ ایݙے اے کھڑے کوئی ٻوٹا۔ اے ݙیہدے پئے میݙے پچھے، اے ٻوٹا کھڑا تھیا، لیکن اے ہے چھوٹے، چھوٹی ٻوہاری ہے۔ توں ذرا نا ایندا ٹھڳو گھن، ٹھیک ہے، ایندی چوسنی گھن۔ ایکوں چوسنی ݙے، فلٹر ایندا ختم کر۔ ایکوں الٹیاں لڳ پئن، ایکوں ہیضہ تھیا ٻیٹھے سی۔ تے اڄ وی اساں چاول پکائن، ٻالیں کوں ݙتے میں چٹے چاول پکا کے۔ روٹی شوٹی پکائی کائنی، میں کہ ہݨ ویورز میݙے آکھسن، پتہ نہیں کیا سوچیسن، اساں ایݙے چٹے چاول پکائے نے تے ٻالاں کوں ݙتے، ٻال کھاندے ٻیٹھے ہن۔ ایندی طبیعت خراب ہے ماہ نور فاطمہ دی۔ ایکوں موشن ہی لڳے ٻیٹھن، الٹیاں لڳیاں ٻیٹھن۔ ہیضہ تھیا ٻیٹھے سی۔ ایندی دوائی گھنݨی پوسی۔ دوائی گھندے ہیں یار، کیا کریں ڈاکٹر۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کر چھوڑیا کرو۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ ٻالیں دا وی ٻہوں زیادہ شور آندا۔ اݙی بھوئیں نہیں سائیں۔ جتھاں رہو، خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے کمنٹ اچ میکوں کمنٹ ضرور کیتا کرو، کمنٹ نہیں وے کریندے۔ لیکن ہک ڳالھ سوچ گھنو، تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال ساݙی زندگی دے کوئی مسئلے حل تھی سڳدن، تاں پلیز ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔ شکریہ۔